بسم اللہ الرحمن الرحیم۔ من ماسی زینی گپ ءَ آں۔ گوادر ءِ انتظامیہ اور پولیس ءَ ما اے پیغام دئیگ لوٹاں کہ ما وت انچو پرامن ایں، مئے گوما پرامن بہ باں، مئے چکاں رواں برنتی پیشی ءَ، پدا پیشی ءَ چہ باوجود گراں جیل کننت ءُ من نی لوٹاں کہ مئے چکاں شما جیل ءَ برت، نی من گوں وتی جنین ءَ کایاں جیل ءَ گوں وتی مردینانی گوما ننداں۔ ءُ منی گپ ہمیش، ما گوشیں کہ گوادر ما انچو پرامن ایں، انچو پرامن بہ بیت۔ ضلعی انتظامیہ اور پولیس، شما گوشے کہ گوادر ءَ سمجھو چوشیں ماحول خراب بہ بی، ما نہ گوشے کہ گوادر ءِ ماحول خراب بہ بی، ما گوشے گوادر ءِ ماحول انچو پرامن ما پیشا بیتے ءُ انگت تک ما پرامن نشتگیں۔